حسن صوتك. انتبه اش قال. صباح الخير يا جماعة. صباح الفجر. دونك الجمعة هذه تعرفوا نهار 20 جانفي 2018 هو يحتفل ترامب بأول عام ليه بعد توليه للرئاسة. دونك سنة أولى رئاسة. شنو يعمل فيهم؟ عمل فيهم برشا حاجات وخاصة بليزيور ديكلاراسيون اللي أثاروا الجدل في العالم الكل. كل مرة يتلفت الجهة من الجهات. هو آخر كلمة قالها كانت مثيرة للجدل. قال البلدان الحثالة، يقصد في بعض الدول الإفريقية ومن أمريكا اللاتينية. البارح في لقاء مع الصحفيين قال أنا راني أقل إنسان عنصري نجموا تلقاوها على سطح الأرض. قال أنا أقل للصحافي، قالوا أنا أقل إنسان عنصري تنجم تقابله في حياتك. وقالوا هذا كل اللي صاير خاطر نحب نحمي الحدود متاع دولتنا الولايات المتحدة الأمريكية. فما كتاب خرج آخر الجمعة. الكتاب هذا اسمه Fire and Fury Inside the Trump White House اللي كتبه مايكل وولف. إلى حد الآن على الآخر ترامب منه الكتاب. إلى حد الآن هو أكثر كتاب عمل رقم قياسي بالنسبة للنهارين اللي خرج فيهم في المبيعات على سيت أمازون. دونك متنرفز منه على الآخر وهبط تويت قال أنا راني عاقل وبعقلي ومانيش مهبول كما تقولوا انتم. في الكتاب هذا يرجع للقرارات المهبوله اللي خذاها ترامب اللي توري قداش هو انسان عنده برشا عقد نفسيه. وحتى كواليس الحمله الانتخابيه نتاعو ومرته كيفاش تحكم وفازت هكا معناتها. هذا كل الفضائح اللي خرجها الكتاب هذا. والبارح في قناه سويت الفرنسويه زاد عداو دوكيومنتير يحكي على ترامب ايتيل فريمون فو دونالد ترامب. هذا اللي الدوكيومنتير اللي عمله فيكتور روبير المذيع الفرنساوي. باش نعدي لكم خساره ما فماش مازال ما هبطش الدوكيومنتير خاطر البارح هكا وتعدى. هذه البرومو نتاعو. Il y a tout juste un an, Donald Trump entrait à la Maison-Blanche et sa personnalité posait déjà question. Est-il stable mentalement? Non. Pour certains, il est à droite d'Adolf Hitler. Pour d'autres, il est à gauche du clown Zavata. Thank you very much. Un an plus tard, on parle carrément de folie et la très respectée Association des psychiatres américains a décidé d'alerter le monde entier. Oui, il est paranoïaque et très dangereux. Il s'en fiche complètement de l'approbation de ces gens-là. Pour la toute première fois, nous allons plonger dans le cerveau de l'homme le plus puissant de la planète. أكثر إنسان عنده بيسون في الكرة الأرضية هذيا هو دونالد ترامب ماخذ المنصب هذيا. فيكتور روبير البارح في اغتيال قبل ما يتعدى الدوكيومنتير هذيا قال راهو من فيفري 2017 كانوا الطباء النفسانيين في الولايات المتحدة الأمريكية أنهم نورمالمون يكونوا متحفظين لكن قرروا أنهم ينبهوا العالم الشخصية المش طبيعية متاع رئيس الولايات المتحدة الأمريكية. Trump est quelqu'un qui a toujours voulu devenir célèbre. Oui. Donc sa carrière a été orientée là-dessus parce que ses affaires n'ont pas été si florissantes qu'on le dit. C'est pour ça d'ailleurs qu'il a fait de la télévision, tout simplement avec The Apprentice. Voilà, et de manière assez spectaculaire. Après, Trump pense qu'il est le meilleur partout, ce qui implique qu'il ne veut rien apprendre, qu'il pense tout savoir, qu'il n'écoute personne, qu'il est incapable de lire une petite fiche sur la situation en France ou la situation en Chine avant un voyage officiel. C'est du narcissisme complet, il est complètement égocentrique, il pense que... Donc tout ça crée un personnage quand même très très particulier. Ça n'était pas grave quand il était animateur télé. Maintenant, il est à la tête du pays le plus puissant du monde. كيف حكى على الأمراض الدوكيومنتير هذايا اللي خرجوهم الطباء النفسانيين اللي هما موجودين عند ترامب. Mois de février 2017, déjà des psychiatres alertaient la presse sur la santé mentale du président. Moi, je me suis dit, c'est quand même incroyable que des psychiatres sortent de leurs réserves parce que les psychiatres américains, qui sont très respectés dans le pays, s'étaient engagés à ne jamais diagnostiquer quelqu'un, une personne publique, ça se fait pas, à distance. Ça ne se fait pas. Ouais. Et ils ont décidé de briser ce tabou, cette règle, cette loi même, pour alerter le monde. Ça s'appelle Duty to Warn. Ils veulent alerter le monde sur la santé mentale du président. وفي الدوكيومنتير هذا كلام صحيح نتاع اللي يسأل فيه في رتيل خاطر الطب هما اللي مهبله شويه معناتها انه الطب يهبطوا بلاغ ردوا بالكم راهو كذا ساعه الميثاق والاخلاقيات الطب الكل غلطه معناتها واللي يوري هما بيدهم ماشيين في فميت يحبوا معناتها يلفتوا الانتباه وغيره معناتها. وحتى سيد كي قدم في ترامب يحب يولي مشهور كذا عقدة كذا عادي ما نجم واحد من الصغرى ويحلم شو يولي رئيس وخلط يولي رئيس معناتها
معناتها نوع يعمل في نوع من الكوميونيكاسيون الباهيه باش يبيع البرنامج بليس هو من الطب خرجوا التنبيه هذايا من فيفري 2017 يعني جوست بعد اقل من شهر اللي تولى هو رئاسه. وفي الدوكيومنتير البارح تفرجنا انه في كيفاش بدات انه هو قرر انه باش يولي رئيس في عشاء في البيت الابيض 2011 وقت اعاده انتخاب اوباما. كان هو قبل خرجت اشاعه هو كان حكى عليها انه اوباما مولود في كينيا مش مولود في الولايات المتحده الامريكيه. يا اخي اوباما بالطبيعه عنده الفازات نتاع الكوميونيكاسيون نتاعو. عدى في العشاء هذا كانوا موجودين الصحافه من العالم الكل رجال الاعمال الامريكان وعدى لهم اكستري من لو روا ليون وقال لهم انا راني مانيش مولود غادي واذا كان مولود غادي انا راني امريكي. وجبد دونالد ترامب وقتها في الدوكيومنتير يوريو كيفاش ركزت الكاميرا على دونالد ترامب ويقولوا انه وقتها هو قرر باش يكون رئيس شماته في اوباما وباش يرضي عقده نفسيه عنده. Obama, qui a plutôt de l'humour et des bons auteurs, retourne le truc contre Donald Trump, qui est dans la salle avec les images de sa naissance en Afrique, et il passe un extrait du Roi Lion. Voilà, toute la salle rigole. C'est la première fois que Trump, lui, ne rigole pas, il baisse la tête, et là, il décidera de se venger. Ça paraît complètement anecdotique, mais depuis, il déconstruit tout ce qu'a fait l'Obamacare, tout ça machin. C'est une vengeance contre Barack Obama. Et comme c'est un enfant de 12 ans, cette vengeance, il la veut totale et il ira jusqu'au bout. Donc, بين القرارات والمحطات نتاع دونالد ترامب في سنة أولى رئاسة حضر السفارة ذيك الملحمة القانونية اللي صارت قمة المناخ كوريا الشمالية القدس برشا مشاكل عملهم وفي الآخر قال دول الحثالة وبارح قال مانيش عنصري. يعطيك الصحة هاجر كانت هذه انت باش